سلام علیکم دوستا. دمی چند روز از هزارتون چندان خبرای خوب نماید. یکی جنازه 18 منتش ده. ازی پیشم یک دنا میترمینه گونی انداخته شده این بیخ زیارت ठंडा زیارت اون جاگه در ایزو ورده ور پورتا وکت. ازی رقم کلو قضایای انتهایی شرمناک شده. امیر شما خودشون فکر کن یک ټیکسی والا ټیکسی زرد کی فقط مریاباد غروری مرمای امو چند پیسه داره که دو خاطو داره. امیر خودشون فکر کن که مو چرا این رقم شده. مو ملا و غیر ملا سیاسی تمام وشو گوش مو سن خاتونوه وشو گوش مو سن امزی کارای بسیار کلو نامناسبه. چرا آخر تربیت از مو کی مور تربیت کده کی موی رقم شده. چری قز غافلی از اولاتا چری قز غافلی چند دل پیش صبحگاه چند دن زوزاد را میخواست خاتونو تفلجی کنه. خانه را بسیار بد رقم تازه دوز زد. چند دن دکان را شاو اینا آمد زنوشوی بازی داد پیسایشی برد 50,000 هر کس کوشش نه اشتباه خود کو پوٹ کنه تا که بیل دیگرورم بازی بده. روبای دوم منتی هر کدام ما کوشش نه دوم از ما منتیه بیل دوم دیگرورم منتیش نه تا کس بلی از ما خنده نکنه. چری قز غافلین ما زوالم شما خواهش کرده بودم لاور ری بودم من ترین یک دنا ویدیو جوړ کردم که می دوزا کی موترسایکل شاو بټوی خاتونو دوزیمونه امزنا احتیاط کن دار سرک کی مورین توخ کن از روی بروش موترسایکل میا ازارسی کی برش دین مهربانی کده. البته خبر ندارم دیگه خو ما خاتونی مت کین نم فهمم که شما ده یک من تیلار پوشیده دار ارسی چرا مورین خیال ما اونمو واحد جای که شما تلایق شونه بس اونمو دوزا مونمو تیار دیگه نه. امیر مهربانی کده احتیاط کن وقت کی دارسی مورین توخ کن کی کنجقه شما مرتکا باشه توخ کن کی دو کوچه کی گرد ماین گرد مشین دمو کوچه مرتکو باشه راش باشه ازرای راش بورین ازرای کی بیروبار باشه بورین امو بټوی خورم فرس خورم ساق خوره امور ماکم پوٹ کن از پس پوش موترسایکل مایا هم احتیاط کن از روی بروش موترسایکل مایا هم احتیاط کن بازمی سن مریاباد کی باین یا از مریاباد سن بروری کی مورین ما هزارها مرتبه وش کردم خاتونو د دانی د مؤخری سوزکی ششته قد موبایل خود رو بازیک دریه یگو قید که ارسی مورن از ارسی ما این تلاش هم دگردون چه امی چه قصه تو کاری که یگو کس خالی دیسک پیش کنه اما موبایل شما گرفته قرار سر موترسایکل غیب کنه اما تلار بیکنه د زور از گردون شما منطقه د بوبره از برای خدا چرا امیر نمفهمین با خدا ما خاطوری دیدم از این د اسلام آباد سر تیاره کالا قد کالا ارسی خورفته پور استیلا اما کالا ارسیش د جانچ ای شعور د کجا ای عقل د کجا ام مکتب بل دې چیز خاندم شه هیڅ سرشم درک نمشه که د کجا کدام کالا رو بوب شي د تیاره ششتین کالای توی رو پوشتین ام کالای کی دیش یا پریش یا یک هفته پیش یک ماه پیش دارسی خو پوشتین بیری سایبر بگم امی چرا د پوشی دوی خو نمفهمین چرا د خور دوی خو نمفهمین چرا د گشت دوی خو نمفهمین امی یگو نلغر اگر ببره بس تمام دنیا را که شمار بیدر شما چیز نمره جای نلغه شمار میگره ایت تغم شنین در کوچه هر پدر رالتی که میشه بیخیشم گوش کو کم کار گرفتین چیم خو کور گرفتین نظام قبایلی را خود نام سیاست زدین تای پای کردین قبایل را کرتا تای پای کردین کلانای قبایل را کرتا تای پای کردین تمام را خریدین از دل خو از قبایل استفاده کنین ما این سیستمی چاندی خو محکم کن سیستم قبایل را محکم کن سیستم محله را محکم کن امی بچه کی د چین د زنجیرا قدیفسی ششته امی نار خو ما بارها وش کدم امی چرا میلا کی بیگانه بوره چرا ازلا استاد کده یک گنٹا شی سوال جواب منه و امی نار سرچ خلاص کن و بچه موش مور بریزی شنده شما بلده ازرا آسانی پیدا کن بریزی نشنده که ازرا امر شما زو
तो بدون ازو اسناد پرسان که شناختی کارت تو کجایا مهاجر کارت تو کجایا ویزه تو کجایا بدرش نالا از افایه چمن کده ای بچ شا سختی منه کدا زرگو همینار بدر کن جایش دیگه آدمای فهمیده بیشندن و خوب سر زنار خلاص کن که مور شمور بلده آسانی آزرگوشنده بلده راحت تو آزرگوشنده بلده تنکدو نشنده ये पनियत नमशीन हाल जमशिन मेहरबानी किन माला माला मीटिंग किन चौकीदार बिगरन बरे खो माकम चौकीदार बिगरन चौकीदार तकड़ा बिगरन द्रोह करनी नहीं अमर्थ के 90 सालर चौकीदार बिगरन सोटे खुद गोल सरक मुझना डंग शुमस दूज अजू तर्स बख दूज दही सामान उनु खाना रू शावजत अश नफरम दाबत उतर नफर चौकीदार बिगरन की दे दिगा हाल हमी दूज गिरफ्तेन दा कंबा बस्ता कदें यार खबर नीम शुमो कद गई ना असा चरी कस फर्क दरेन यार अमीर खुबायत दिस तो पाइश मैदा मुकदिन ना साबित ना ममन वीडियो जोर मुकदिन नीलगार कद नीलगा कत्ती वीडियो जोर मुकदिन बस दिराज कदा खूब जाना ताकि मर्दों मुफामिद कि अगर अज इलाके आजरगो दुजिकनी बल्दी दुजी बोरी बस कदजमो आजरगो ची आलमना जोर था यार दा कंबा बस्ता कदिन वीडियो जोर कदिन आई अस बराई खुदा के नमो पुलिस माय شمور سری مادر شما میتره آدماره یک خوب جانانا فرش کن خوب جانانا فرش کن بس پروف جور کن نه بس بورن تاویل پولیس کن پولیس اپوی کن که بای ببره از بعد محکم شین نیلین حالا خود درو برار تو خو آدم هم داری تو خو پشت پشت محکم نه نیلو همی دوسره باز ما دا آخر از تمام شم خواهش نما غیگون ما که سامان خو مضبوط بگیرن از موترسایکل والا فکر شم باشه این موترسایکل والا تو خو تازه थानादार गिरम द मोटर दुजी मना यक डीएसपी द कराची गिरम द कि दुकान चोर कदा डाकू जोर कदा द दुकान रही कदा दिगा सुमो अजी यक तबका की यक इदारा या मुहाफिज खोद ची चौकी खोद ची दूजा या चेपो खोद ची दूजा बजाजू ची तवक्को मनन खुदों चुम मेहरबानी किन हम खूब खबर दरिन केमी मुल्क याल बिसार बेखुंदा है ना हमी मुल्क एक मुल्की बेखुंदा शदा हमी मो खुदा मो फिक्र खुकानी ना कि दमी मुल्की बेखुंदा मुझे रकम जिंदगी की नहीं ताकि वास्ते रे हमी रोज अगर माँ किस्सा करूँ द पंचाव किस्से में खलास ना मुझे वो मजबूरा रे कि माँ खबर मु बेवगोर कि माँ खबर मु वो दुख्तरों तलाक याफ्ता वो खातूनों के याद खाने से पूरा तमाम मर्दाश ने शमना या मर्तिकेश द नेशर डूबा कि माँ मुबरम राशन मिदम कम पास माए द जोर चाकू राशन रजगिर खातून को मुबरा द दुकान सौदा ना खातू खदौलता लब खुश वापस द खाना मिशे मजबूर दम खद दुकानदार रुख खदम कि यार रोज ही रे एक पाउदाल बिदी एक नीम पाउ रोगो बिदी एनजी बिदी उनसे बिदी कि यार रोज हम खसबूब द खाना सौ पुख्ता करना क्या औलाता है बुखरा अगर शुमो बुफामिन नीम याजरा ما خدا و قرآن قسم مخورم نیم یازده نان شاو نداره همین نیم یازده همین که نان شاو نداره نه یه نمینا دا خانه خو ناجورم داره او تر ناجور داره که هیچ کارم نمیتنه نه خاتو کار میتنه نه مرتیکا کار میتنه نه د پیسې دوایش داره نه پیسې علاج داره نه کس کده جنا کومک مونه هر کس کی موږ ما انتر مګونه رضا وکیل قرار نمبر از مرګ شمور به خدا ما دستکیس کی بیرس امی یتیما امی بیوگو قصه های دره کی او سینه از ما کنار جمع کده برداشت کده نه به خدا دی شاو یا قدم یک سیاست تلفن کده نوینیم بجی شاو همیشه ریگولر گولی مخره اولاد شیه که از ما این شاونا گولی نمانده ما دمون نوینیم بجی شاو رفتم اونو برکت مدیکل شاهیده رفتم برش گولی آوردم درگیش تق تق کردم گولیش دادم یک بینه دوایی برش آوردم این میتر آدم ها یک گولوگه که ریگولر گولی بخوره دوایی مخوره خب امینار کی توجه میده قوما مهربانی کن امی خرج مارش خوره کم زره کم کن حال دیگه طرف نمورم ام چوکیدار بگیرن امام بارا رما امی علاقه خوره ما کم کن تمام شم پیسه ولا گرزی چی شم زیاد باشه ولی چیز کمایی نه اولاد شم خدا نخواستن نباشه عزت نداشتشین آبرو نداشتشین جان شم محفوظ نباشه پیسه شم محفوظ نباشه موتورسایکل از خانه شم مبره سایکل ریزه بچاره وره سایکل ریزه بچاره برد در زور از گیرشی برد
او بچه خانه رو پیدا نمیتونم برد دیگه از را نبود نه حالی او بیچاره اسکول رفته نمیتونم ریزه بچه یتیم هم است مهربانی کن برای خود بندوبست کن مضبوط بندوبست کن چوکیدار بگیرن هر طایفه الگ بندوبست کن چندای خور جمع کن خرابکارای خورایش بگیرن ما گروز دوباره از خرابکاری ها مجبورم پست کنده مگم که چی بکواسا چی جغلا ده هزار تون شده رهیه در مو نه بینی اشته نه گوش اشته